السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر کروں، ݙسیں سہی۔ سب توں پہلے اڄ امریکہ دی راجدھانی دی ہک خبر ہے، میں تہانوں او سانجھی کراں۔ امریکہ دے وچ واشنگٹن وچ نیشنل گارڈ دے اتے فائرنگ تھئی ہے، وائٹ ہاؤس دے قریب فائرنگ تھئی ہے۔ ݙو نیشنل گارڈ زخمی وی تھی ڳئے ہن، انہاں دی حالت تشویشناک ݙسائی ویندی پئی ہے۔ مشتبہ حملہ آور وی زخمی حالت وچ گرفتار کر گھدا ڳئے تے حملہ آور دی شناخت جیڑھی ہے رحمان اللہ نامی افغان شہری دے طور دے اتے سامݨے آئی ہے۔ فائرنگ کرݨ دی وجہ تاحال سامݨے نہیں آ سڳی۔ فائرنگ دے واقعے دے بعد وائٹ ہاؤس دے وچ لاک ڈاؤن کر ݙتا ڳئے۔ فائرنگ دے وقت صدر ڈونلڈ ٹرمپ وائٹ ہاؤس وچ کوئی نہ ہن۔ اے وی ݙسایا ڳئے جو واشنگٹن دے وچ مزید 500 نیشنل گارڈ تعینات کیتے ویسن۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ایں واقعے کوں دہشت گردی قرار ݙتے۔ انہاں آکھیے جو مشتبہ شخص 2021 اچ افغانستان توں امریکہ اچ داخل تھیا ہا۔ بائیڈن دور دے وچ افغانستان دے وچوں آوݨ آلے ہر غیر ملکی دی ہک واری ول جانچ پڑتال ٻہوں ضروری ہے۔ واقعہ پوری امریکی قوم اتے انسانیت دے خلاف جرم ہے۔ اہم واقعہ ہے۔ ایندے اتے مزید تفصیلات وی آندیاں پئن۔ ٻی خبر پاکستان تے بحرین دے حوالے نال ہے۔ وزیر اعظم شہباز شریف صاحب کل بحرین دے دورے تے روانہ تھئے ہن تے اوں دورے دے حوالے نال خبر اے ہے کہ پاکستان تے بحرین دی ݙو طرفہ تجارت جیڑھی ہے، باہمی تجارت ہے، 3 سال دے وچ 1 ارب ڈالر تک گھن ونڄݨ دی منصوبہ بندی سامݨے آئی ہے۔ بھئی 3 سالیں دے اندر اے جیڑھی کاروباری شراکت داری ہے یا ݙوہیں ملکاں دا آپسی کاروبار ہے، او 1 ارب ڈالر تک گھن کے ویسوں۔ اے ڳالھ تھئی ہے کل شہباز شریف دی منامہ دے وچ بحرین دے بادشاہ تے ولی عہد نال ملاقات دے وچ۔ بحرین دے بادشاہ شہباز شریف کوں آرڈر آف بحرین وی پیش کیتا تے ݙسایا جو قائد اعظم محمد علی جناح بحرین دی قانونی نمائندگی وی کیتی ہے۔ سرکاری ریکارڈ دے مطابق قائد اعظم محمد علی جناح بحرین دے وکیل وی رہ ڳئے۔ ٻی اہم خبر راجدھانی اسلام آباد دے وچوں ہے، او ہے ایران دی سپریم نیشنل کونسل دے سیکرٹری علی لاریجانی پاکستان دے دورے دے اتے ہن۔ انہاں پاکستان کوں اپݨا ݙوجھا گھر قرار ݙتے۔ ڈاکٹر علی لاریجانی آکھیے جو پاکستان خطے دا اہم اتے ذمہ دار ملک ہے۔ ایران تے پاکستان دے درمیان مضبوط برادرانہ تعلقات ہن۔ پاکستان تے افغانستان دی درمیان جیڑھا معاملہ چلدا پئے، مدعا چلدا پئے، اوندے وچ ایران جیڑھا ہے او ثالثی کیتے تیار ہے۔ خطے اچ قیام امن کیتے سب کوں کردار ادا کرݨا پوسی۔ ایرانی گیس پائپ لائن معاملے دا حل ٻہوں جلدی نکل آسی۔ انہاں اے وی آکھیے جو سرحد تک ایران دی پاسوں پائپ لائن مکمل ہے، اگر رکاوٹاں نہ ہوندیاں تاں اڄ پاکستانی گھرانے ایرانی گیس استعمال کریندے پئے ہوون ہا۔ اے جناب خبر ہے علی لاریجانی دے حوالے نال۔ ایں توں علاوہ اڄ جمعرات ہے تے جمعرات آلے ݙینہوار ول اڈیالہ جیل راولپنڈی دے وچ ملاقاتیں دا ݙینہہ ہوندے۔ اڄ وی ہر جمعرات کوں وزیر اعلیٰ خیبر پختونخوا سہیل آفریدی ملاقات واسطے آندن۔ اڄ وی جیڑھی فہرست اڈیالہ جیل حکام کوں ݙتی ڳئی ہے، اوندے اچ پہلے نمبر تے وزیر اعلیٰ خیبر پختونخوا سہیل آفریدی دا ناں ہے۔ خبراں اے آندیاں پئن، زاہد مشکوری سینئر صحافی ہن، دوست ہن سارے، انہاں خبر ݙتی ہے کہ شاید اڄ جیڑھا ہے خان صاحب کوں میٹنگ وی ݙتی ویسی۔ اڄ دی میٹنگ دے وچ ملاقات کریسن، دا کیا۔ ٻئی ہک کل خبر جیڑھی ہے، کجھ سوشل میڈیا تے تے بھارتی چینل نے عمران خان صاحب دے حوالے نال ہک خبر چلائی ہے، خدا نخواستہ انہاں کوں کجھ تھی ڳئے، اوندے اتے پی ٹی I دا جواب وی آیا تے جیل حکام نال وی پاکستانی میڈیا رپورٹ کیتا کہ خان صاحب نہوں پنہوں ہن، انہاں کوں کجھ کائنی، بالکل ٹھیک ہن۔ ایں حوالے نال جیڑھیاں خبراں وی چلدیاں پئن، او بے بنیاد ہن تے انہاں خبراں دا حقیقت نال کوئی تعلق کوئی نہیں۔ اے ݙوجھی خبر جناب۔ باقی پاکستان دے وچ چار وݙے عالمی ایونٹ چلدے پئن کھیݙیں دے حوالے نال۔ ٹرائی نیشن سیریز چلدی پئی ہے راولپنڈی دے وچ، اے ٹی پی کپ جیڑھا ہے ٹینس ٹورنامنٹ ہے، اوندے وچ کئی ممالک شریک ہن۔ تے ٻیا جیڑھا سکواش جونیئر چیمپئن شپ، او وی اسلام آباد دے وچ جاری ہے۔ تے ٻئی ہک باکسنگ چیمپئن شپ لاہور وچ تھیندی پئی ہے، جیندے وچ 26، 27 ملکاں دے باکسر شریک ہن۔ اے اہم ترین ایونٹ ہن۔ اوندی وجہ توں پاکستان دے وچ خاص طور تے اسلام آباد، راولپنڈی دے کجھ جہیں تے کجھ اوقات دے وچ ٹریفک جیم دی صورتحال وی پیدا تھیندی ہے۔ تے اوندے بارے وچ وزیر اطلاعات وی آکھ چکن۔ تے اسلام آباد پولیس جیڑھا ہے گاہے بگاہے روٹ پلان وی جاری کریندی ہے۔ اے صورتحال، کجھ رستے بند ہن، جیندی وجہ توں لوگوں کوں وقتی طور تے مشکل دا سامݨا کرݨا پوندے۔ ایندے واسطے پولیس دا جیڑھا ایڈوائزری ہے، او اے ہے کہ تساں دفتری اوقات دے وچ تے سکولیں دے اوقات دے وچ تے سکول دی چھٹی دے ویلے سفر کرݨ دے دوران انہاں روٹاں تے جتھاں انہاں ٹیماں the movement ہوندی ہے، اتھاں اگر تساں سفر کرݨے لنگھݨے تاں اپݨے وقت جیڑھا ہے مناسب نال گھن کے ٹرو، 30، 40 منٹ، ادھا گھنٹہ جیڑھا ہے اضافی رکھ کے ٹریا کرو، تاں جو تہاکوں پریشانی دا سامݨا نہ کرݨا پوے۔ اے صورتحال راجدھانی دی۔ ٻیا حال حویلہ خیر خبراں جیڑھے ہن تہاکوں ݙیسوں۔ تے نال نال درخواست اے کریساں ویندی واری کہ ایں ولاگ کوں شیئر کر چھوڑے، بھاویں تساں ایکوں یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو، یوٹیوب تے شیئر کیتی ونڄو، لائک کیتی ونڄو، کمنٹ کیتی ونڄو، نال چینل اگر حالی سبسکرائب نہیں کیتا تاں او وی کر چھوڑے۔ اگر اے ولاگ تساں ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو یا ایکس تے، اتھاں وی کوئی ری پوسٹ کر سڳدے ہو، ایندے تے کمنٹ کر سڳدے ہو، لائک کر سڳدے ہو۔ اگر ٹک ٹاک دے اتے تساں اے ولاگ ݙٹھے تاں اتھاں وی شیئر the option وی ہے، کمنٹ the option وی ہے، لائک the option وی ہے، ایویں ہی فیس بک دے اتے وی اے آپشن موجود ہے۔ میکوں اڳلے ولاگ تک ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔